السلام علیکم مزاح احمد سہیل دے انصاف نیوز نتوں پر ما شاہ دیر قدر منی کتن کے تو چتن تک تین کا تین ہے فرقان احمد نن نا چار مہینے مخش میر دنا ایوا انٹرویو کریا وا دیوا انڈیا گانا ویلیا وا دیرا بہتر نا تو سے گانا وقت لڑ تو سے آ گڑا خوشا کلا دیوا بلا گانا سر کوئی دنو یہ قدر منی کتن کے پلا تو سا گانا گوری بکی دوسرا می خبرات رے گئے ویلکم بیک نظیر تو سے گانا کتلا یقیناً تو سے جدول گانا خوش کری خو پا آنا مخشے کچے کے سیک دا پیرا گانا گوری بے پوس میز لنک دیر کردہ آپ نے کلک کیے اگر تو سے گانا ڈاؤن لوڈ کروایا شیے اور اگر بعد فل کتا جا شیے فرقان احمد تدا خبر ہوگا اچھے تو چلے کلا جدا آفر ملاو شو دا دی میز انٹرویو نا مخشے تا ملاو شو کا اگر نا وستار ہے جی دا چی کلا تو سے میز نا انٹرویو میں رنو خوصلہ تقریباً دے اگر چھار دن بعد ٹیلیفون رو گئے خاص نوم امجد بھائی دا ایسے ٹیلی فون ہوتا ہوں کچھ ایسے بنے یو سانگ ادھر بنے یا موت جو ٹک تو بیا مثال چکلا تورا گنا او ویلا دا تو پکچر اس چرے کلا ہم اسلام اب اچھے میں کرا دا گون بس چھ تورا گنا چھ تیم تو مطلب چکلا ویلا ا دی تیم چھ لیرو دا زیاد سٹوڈیو تو کے پی کے سے تو پیشاور سے جی بالکل فرقان احمد تو دہا پورا کا چتو ہو گانے بنی دے سار سوڑا چے دی نتی نا ویلی یہ اناتا اپ ترن سرا ویلا سے مطلب پہ ربا شہری کن شہری جی پ چے سے کی ما سونگ یا نات وی نات وی پ دہا سے مٹی کی خوتے سے کلا لگے مطلب پاس تو تقریبا بالکل چے سے نورمس یو کوم بیا دغه شبل شای استمی تک درمنه تا دنات ویا کنا نال تو یو شتیک تو میں تو امت ہوں عشائے عمان کر دے میرے آقا نظر کرم میں تو بے سارا ہوں دامن بھی ہے حالی فرقان احمد بالکل مشترا پتہ لگے دا بلکہ مش قدر من کی چی تیم مخش کتن کی یہ تا دا نظر لگے دلیوا چے تو خبر شیر بادشاہ ہری دا یو گارڈ گفٹ دا چے تا الا پاک دیر کرا لگا نا فرقان بھائی تو دا خبر او کا چے تو تا چے بل چا افر کرا دا دے گانے نہ علاوہ جی بالکل متا اے دے تین چار سونگ بیا متا متا ٹیلی فون رکھنا چے تو کرا لگا جی بالکل جی دا فرقان احمد میجوا واڑا شارٹ اون انٹرویو نا کو اسلام میج مقصد دے دغه دا کو چے تو سے دول گنا ہو گئی ہے او اگنا بعد میس پوس لنک در کر دا اپا لنک تو سے کلک کی تو سے فرقان اگنا ڈاؤن لوڈ کوا ہے او کچے چا سے پروگرام ہی دا سے خودوار پروگرام ہی گپ شپ دے پورا یاد سے ورو ہی شادی بھی ہے دا سے بل تقریبا تو سے دا انوائٹ کوا ہے دو لمبار میس پوس کریم در کائے تو سے تکال کا یہ انشاءاللہ دے تو ستانی مرشبہ بندے 24 گھنٹے تیار دا دیس احمد سہیل اس سے کس نے جزا توڑے موسرا کیمرہ میں نتاہر السلام علیکم